Je vais nommer Kedi, d'un bâche de Heja, et je vais nommer Beli em le bajare merdinene irome bername ki gereki cüzat erkevin peşperi ve kare kuva irome pkin kare dahkırneye le evkar çavaye çiteki hünere ki çavaye burası ejin zanım cara ekememi kare ki vusa derkevin peşperi ve ez adımı amademe gel kuvunci amadevin keremkin em tespetkin. Bete maşavan necem ket naf karga hunere ya dahkırne brasiro me fevzura ne ki servi kare mujulbe ne ki seri bahven u kede kibdin navi karge ta le cemmeci ki selim heye le seri taz bizim merhaba şlara merhaba serçan ki hadi bername ve bername u jigo me vaniye te jengele spaskı Na ne ki emtenaz bakın keke selim iro emelver çıbıkın tulver çıdıki Hene ki tutkari bahsa hocamara ki pişti ujiyem hene ki bahsa kar bakın. Sılav rej ve tevavi tamami temaşavan arı. Beri etkazım ez navi vi hünerime be çi ez kazım ez ve bu temaşavan afan bakım navi vi dağkırını. Bele. Dağkırın ji asli kodı bu kurdiye. Çes albere pirek limerdin hadjeme ve jmerkoti go kalkeme vi isha bere dikir. Habi ki me soval mawal çekil me go kalkete çawad kir vi isha. Ve go kalkeme şujne lhefa edo şaka da xısnav egir u buhe çedikir. Ez gersi mi asteji. Adua ahari gizmir pır balkeşe kalkeme pirkeme vaktag me nabashi dikir me amivision me mizri dikir duza da habukam tilika hojmer da jandan du gobna zeva da habukam rast ami ta da habukam jivara yusad gosne zeva da habukam tabe khova bungu evdut khisn goze da habukam ha da kirin chi da kirin ser takhta bi shikle agir uene u nivisanden u tishtek chedbin ne shawate yani ha ne shawate Naşevtine o germaye o ağır şekilde de. Ne yani ve dağdı ki izel serve değil. Naşevtine. Burası şeke acebe. Evet. Ha. Mija vaktak lisar zamanı kurdik vaktak gam çikit bejin. Şevat ayrı dağkırın ayrı. Yani mesela Türk jert bejin yakma ne yakma yani ebe. Yakma şevatı. E dağkırın ne şevatı beli. Dağkırın ne şevatı. Şevat ayrı dağkırın ayrı. شوات اگر پیت کفر وینی پیت کفر بهواد کفر اما داخرین نوانی داخرین تل سر تخت ایک پیت شغلی تی وی نقشال سروی دهیلی تنا شووتینی راست او نقش لورد مینه لورد مینه نا ایرو امی چی بکن که سلیم مثلا شغلا کی چواد ورد که تو کده کی چواد دناو وی کاره دا کاره که عجبه جب راستی او زده نمایه جی Ben Mardin'e çen kesecektik. Ancak Kürdistan'a çen kesiniz burasınız hanım ve gele ki kemeye. Diseye de amçıdık. Tutkari uyajı beyci ve emde size bakın. Tamam, sırçava. Ana av tahtı emeği. Müviya biri cem kharatam lgur hok kusandiyi. Tabi dina vana da henek jen ne başın. Okvandırana cek ne başın. Erik. Ez vana bıkarnıydım ona. Rehoşik heyi. Ez vana bıkartıydım. Bele. İyice vakta tabi kazı pepe em karnın beyaz çoğa da spetikim. Bezik'e bezik. Tu naha çoğa uyuveneyi dıkhiseri? Ha. Heger vakta sureti insan abin. Yani ben bizim ben portre ben suret ben azwana kopya iser verdikim. Çoğu. Az kopya iser verdikim. Ve kagana maddes pek ejide tago ame surete. Mhm, belet. Brez Tahir Elçi. Belet. Asere kol beru yedet tevini mevci ki. Avci yani azbu. Murudaki gelek ki brasici hecabu. اف بشاولی بی تخته خواهم حاضر کرد. می‌بینی شرط در خص لجام به شغل تکنیکی. امیجا بیا. امیجا سری وانی از و سبتیم. یعنی از و سری سالم بکنم.
اصلی بلافزا گد بیژن کاغتا کپیا آگ بن خواهد لسر و خد که آنا ایجا لسر و یا از بی صورتی در باسی سر بی تختی بکن اب صورتا جز در باسی سر بکن بیجا از پینوس در باسی سر بی بکن تو سر دا او دکینا سر بکن تو بدستا خیز بکن ایجا آنا از بر خیز بکن و هلمو خدر خیز هم دست پی بکن شبان نجا امیرو کاری که گله کی جزء درکتن پش بره براستی وی کاری ازانم اون جوه من گله کی جوه جاره یکی مملکت بیسن کاری داغ کرنه اما تن کارگاه که کی سلیم اف کارگاه جل مردی نیل و دره دمکو ونه کی آنچه که سکی نافدار وره شورا بخوازه ونه کی چکت سرتال و دره بشه نوی هنه دبشه یکم دا او فوتوگراف ته فوتوکپی کردن پیشتی که فوتوکپی دو به لسر او تخت کجارت بین داره سپنداره چه داره سپنداره هاتیه چه کردن لوگو داره تو کپی کردن نه و کو از بیم او خواسته است نی نبرستی کاری که جدایه که دکی وسای کو هنر دخواسته جبریجی از زدن کتیم نافکار لگور خو چرنا میشه جرباند کیکی سلیم نه از بارم قدیا نه صدا اوقات اره پنیش قدیا کاجا چه در کفه ولی مرایل کاغت مرایل کپیا خو به بنر میجا کاجی دست ما اشبوک امنی شان کی چیکن یعنی دی شاجی یعنی مبساده ج پنوسجی اما از کارو بجم دربی دا یعنی مې پنوسه دربی دا له هیڅ یعنی افتنې پنوسه یعنی هینه پنوسه ایجاب شواتاوې انځه سب حیا وان چا خلاص خلاص یعنی هنر گرین یعنی هنر امکارم به جن دا کرنے دا یعنی دا کرنے دی ایجاب وان خطوی ریوی سرچاوی پوریوی اری یعنی به پنوسه ول سر کاغت جمر لازمه او قیا قوید کدی چاویل کوی بیولاید کدی دوید کدی و یا بکارانی جپ ایجاوی دواوی بیولاوی به دو و بونه ایجال سر تو ایجال صورت تماشد جانا دنری لبرتیه لبر من از قید کن تشتید مجیم قید بو و یا خجنا کنس از دیسات زیورم آه به پیشا چاوا بو بروی چاوا بو وانا لازمی شا گشه بزانه بونه بیدر کبرو حتی اختی ده چطه شکنده؟ یعنی دما تو کارده که دشکی؟ نه ناشکی ناشا؟ ساغلمو نه سر جینا یعنی نوا بحیالایی بله تو نویس جهه به سورت جهه به چه بد کاری لسر داخل بکی نزم؟ تانی از بپنو سدی صحبی که سرویجی که بکارتینم که مانیو اگم دورد بلکی تشتیگم من ندی بیش از وام کارتین. مثلا وام بردم چاوی وی تام چنک لی چند خویانی نکردم. بله یکی نیفجو ماه. ایجا نیفجو از وانا چاوی چه بکم؟ اوجا و در کفری ایجا که ما بذی وان چه بکم؟ لسر گم لگی وی خطن هنر وانا از ایجا چه کردم بدم؟ یعنی وانا ایجا تشن نگه از بر خو لید کم؟ لبلا از وید گینم از وان خمر ری هفیجا. نه اف دخکرن تگو چن رو دام دکه؟ افیا اینجا خسب ایواری جینا لبلا دسم اینجا خس خلاص. دروجه یعنی اف صورت که می دروجه یه مزنتر و مثلا یه مزنجه یه مزنجه هنه مثلا صورتی که می چکرنه هنه که نیکو تمه اکی دا خدان دیه یه ریوای پازروش آوی صورت شامرانی مزن پازروش خلاص کری پازروش یعنی از کارم ویجم بکیبانی ست هزار چیکه مهرال سره یه شاه مران گله کش خود لوانداره تی خوستن چکرن من چطه که چکرم من نخوزم نشان بدون نه اسم از جبو چیت خواه چیکنه که نبی از به نخوازم نشان بدم چیکرین خلاص کرنه از به زنمه امه دست به که ده الا که توقم یا جوق یکی سانه امی بیجن شو خیز کرنم نباشه که کسی نه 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 تی باش بفه او مجیب تر هیه به هر کسی رهی از به همزانه بین یعنی ها تشتنجی قرانه ویهنه
و قرآن الله جی لازم را بعلم. تمام ام دی داغ بکن. ام داغ بکن. سری وان مکینه منی که سپید شغلم. جفدو جودانه. چند هم مکینه ایتا نه؟ از بسه مکینه ات شغل. سه مکینه. سری ویه ایگه توشه. سری ایکی توشتره. منه. وانی وقتا گملید نرن. مثلا از بی سریا دورات چاوا وان هندره چاوا چیدکم. از بی ویه جه جویه پرتر چیدکم. از ویه جه گه از خیال بدمی، از چیک بدمی، از بگروه بوی عیار دکم. بیه؟ او جه وقا ارتای ارتای یا. یعنی از کارم پیدارم بشه کنم؟ کارم بشه بکن. لازم یعنی همی ور بویشن. بله. اصلا تکار بیه کیجی چه بکنم. گشا لبلی ویگ از چه دکم وقا می بویشن بیتر پروفیسیونل تی یعنی. هنر دخی ناوی یعنی. نسه هنه هنکی هنرا بوچید کی درته هولی. اره زیده تر زودتر چه دی بی و تشتی گد خوازم جز بیب چه کرند. تمام هم چه کن. از بکم. اوکی. مقاچه نگی. کاتو چه که هسته تماشه بکم تشتی. تمام. یعنی که رسیم. آراوا ویدرا کلکا. جی کود دست بید کی؟ جی کود در دست بید کت پرس گریکت نیی. او یا قاگ. گره دستر خطان دا هری نوس؟ اره آنا ویدرا زیوان اردو خطا چه بکم. تفاهمنا که ویدرا بنیوی پینوس لی در باس بویی. که که سلیم امر دا کرنه چخواسته؟ یعنی امر گوی هیه مروت کارو بیده ده سال بیس سال. اره اره پرتره. پرتر بگل کی پرتر چنگی وان پنوسه وان هنر گذرد خمورتی سرویجی که لفظا ترکیت بین ورنیک یعنی از و بویاغ بویاغا شفاف آ وکری لید خم یعنی وان وینه منی گون لندره کارگاه هم بینید گشه وان سر وان ورنیکری ورنیکی امری امری و ناهل با یعنی ناهل رتبت ویروشینه و دام دکن چما مثلا اف کار تنی رنگی که دهیه؟ اتنی نه رنگی یعنی رنگ تنی. تنی اف داکرین افه نه سه؟ داکرین افه. گله رنگ تن افه. از وکم. وکم. یا خو؟ اری. حالا مت پشید مگو داکرین وای جک می داکری یعنی دیش وقتا تماشا وانی ملی بنرین. واز افر داغ بکم. از دست خودیم سر ناشوتین دستم نشوتین. دست ناشوته. او نام دست خوب دست تلی دست بشوته. ای وقتا کشواد باهی و بشوتی دستم. آد معنی ویژه چما داکرنه لسر وی خطا خود چکر حتی در لفظا ترکی دی به زمان ترکی دی چیک جی سازبند لسر دسترین وقت بیتا قلبه من داکری لسر داکرنه گله که چیتنه براستی هره هنه وانا از وقت چه دکم؟ چکم چکم هدیه قدیه سلیم یعنی مداخر لیم چه مداخر برادرم چه کی پرعجب داخر نه دسته تو خوش یعنی منش خو وقت جرباندن یک بو وقت رو ویک بو دماسه وان نیجا چه کی خوش دارن که اتله یعنی وسا چه کی سلیم داش دی نبراستی یه بار که از نزام چه کی سر کت هوله نه یه کوته شکر براسی نه که ام سر با آخرن از باورم روزه کد نخده وقت گود نه راست روزه کد نخده لیهن درکت ولی ام ویژت کارن اوسان نشان بدن مثلا
دمایک نابنده هدیه دی درکت هوله یعنی مرد کاره بچه. اینم زن گلی وای جار سرعت رحمتیه ری. اه سرعت رحمتی تایر هلچی درکت هوله هدیه دی. اویا تو یه چهار روز سر بخوابتی؟ اویا به کمانی هی نه دروجت نگر که سر بخواب. دروجت نه. دروجت نه. اری دروجت نه. روزی نیرو به مبد سپکری. اری دروجان چه خسرب سیو بخوابتن؟ هی نه چرچو ویجی یه میانای جا. امی ناشو چرچو ویجی باشه میاد نیش چرچو یه می چرچو ویجی نشاند. ویجی نشاند. لی دخکرن براسی جی کاری کی پر عجیبه کاری کی جدایه. صبر جرد بیشتر. صبر اه صبر حاوجی. صبر گرکه به. امزانه بون هم صبر و لازم ویجی وقت مگو زانه بون یعنی بنگها وینه گرک به مرب راه به. نرسم. وینه چکرین بنگها وی گرک مرب راه به. یعنی اگر یک ببایاقی چکرین از بایاقی شغلم. یعنی بکریجی. بپنیو سجد شغلم. با ویجی که جرد بیم سلو بایا از ویجی شغلیمه. اما دوانا ده گشیوان او ویجی که او وانا یکن. گوهرتی. مثلا توی صورتی رحمتی ده رنگ تنهی چونگی دویاد رنگ تنهی تو خر رنگ ناده چطه گوشت که ناسه؟ نه رنگ الجمع تنهی ایمه دناف ده هنه کفاله مهنه ایگ ویشی جمیج علمینه یا رسام اگ جمع علمیه لستنبول خوشی جی چرکه او دناف وی صورتی ده رنگ چاوا چرکه و ایجا جبر او رنگ خط بویا خد ده ناسه؟ بویا خد ده بویا بویا خد ده یعنی ماکینای تو نهی؟ ویا به بایاقی چرک، ویا شین به بایاقی، ویا سر به چیک چرک، یه مز بخاطر چیک چرک. دل. وسط هم درباسه بشه خود نده. هم درباسه چارچوبه ابدن. او روزه که تنها خده. تما شما نجاش. بله هم درباسه. سب جناد سب انجاخ و خلاص بله. بله هم درباس. لسر تختا به تکنیکا گرم کردنی، هم جرد بین داغ کردن. این از داشتی، لباس داغدی کم، وی هویت شولم. وقتی دوی نجیت ودین، وان و نیم گیشوان بداغ کردنی عادی چکرن، یک جیب وایق دیت نی. گیشی بداغ کردنی عادی چکر. یعنی بخوای از حبکی دیروکا و شرطی تخصص میدرخم هولی، درخم پشای انسانا. کردوار ولرق از نزیکی هنر خودم. از وین کرده بگرانی چه دکم یعنی توایج وین کرده یعنی انسانی که به کاتش میر پرترام چه بکه از نبیم نه لبین لجیم دالقاندن یعنی دالقاندن چیه دالقاندن رو یک دیواری خوکم انسانی که مجیم بر بود نچوب از ورال دکود اندروی کارگاه خود دانارقین میا یعنی ت انتیپاتیام لقارشی ت شخص اجیت نی نگ یعنی نگ کسی بیم اصلا فسرت فرانکس شناگ نه از نوانیمی، اوه اجی نه پر اخلاقی جیش خواه، یعنی یعنی گزدرخم برچعوه، او انسانه که ازوی لایقی برچعوه خواه و کارگاه خواه نبینم، ازوی الوردان آلقینم، چونگی او لپش ملته یعنی انسانه که به صورتی فوتبولجی کش مرچه بکه، صورتی فوتبولجی که الوردان آلقینم یعنی سیاستی که کفام جرنه ازدان آلقینم او یا کارم صورتی چه بکنم بده او شخور درک دالقینه او یک از کارگاه خود دالقینم او یا جی اخلاقیه دیسا ویا بلکه اکتا سوال نکره با از ویجی بویجم صورت هنه از وان نفروشم جبو چه از وان نفروشم یا از میناکی بدم ور قادی محمد بفروشه انه کارم بفروشم یعنی ویا دخوینا مده دشیریگ مفخاری تنیه او بدلی بده او هر ایدام بوه واجی بفروشم انه کارم انه کارم سید رسا بفروشم یا بانا قراله من نیمه ها جبرگ سره خوال بروانده تاوین بله نهاجی ام درباس بشکیدن بون امه چرچوه رسمی کم داخت کر امه چیکن امه چی بکن خنان بانا بانا لگور وی رسمی نفجی مهشتی اره لگور فربوناوی و لگور درجبوناوی ایجا میوان تختان آجه بکن امی وان به هفتو به توتقال بکن امی به هفتو به توتقال بکن و ایوانا حاضر بکن نشبو کم سر فی صورتی خنیشم موسو هم شکن کابزم ویا کرم کم توی سر ماکینه شد که؟ اره ایو ماکینه شد کم ورا جی از شد کم یعنی از نا دل هر تشتی خود تو بخو شد که نوستا؟ از هر تشتی خود بخو شد کم تخت که بچوک جز بخو شد کم گشه که که سلیمت خوازم چیسته که پرسم نا ایو جکرته وانا از دارم دکرم وانا خراتا
لگور فربونا وان و قانون بونا وان عزدم وان وانا ایجا سالی به زمپری به دستا به مکینه ایجا از وان راز دکم پاقش دکم از وان به قوزی وان دکینم هف از وان زماری به چوچک دکم او جی از یعنا پیش از ایجا ویا هرنکا جی از کس کلیت خم هرنکا جی از لگور کیفا خونه اصلا لگور کیفا خونه لگور که از صورتی لیخم چی خواهد در خورتی از ویل سریع دفکر میشه؟ اف دارجی دار سپین داره؟ نه اف چامه نه. چامه. اف چامه. بله. تمام ام چه کنوسا؟ تماشا من جوند بینن نه اف بین چارچیه. اری. توش خورا اوسا بی شکل تینی نوسا؟ اری از بی شکل تینی میشه خورتی دکن. بله. تمام سب ام چه کن؟ اینجا نویا امیج نویا ویا جرد بین گنیا ماکیناسی. گنیا. اری گنیا یعنی او گنیا جسری دبره. نود درجه ای ویا یعنی نود درجه ای تپی ویا پیوان کنی از رسوست پیوانه هیش خود دنگه که نخوش درته سره نود درشی تماشوان جیبرم ای جوانا و بین لفدو کبین نیوان تو تکان بکن. نه اف کنچی که وان هنر، تماشا وان نجاف کنچی کوچی کنن. کنچی که وان لازم به هوا تیفگرتن. تیفگرتن. ای جاب سر نکاتی. ویاجی آوری. ای جاب نه از لد نرم. اف پاشات پاشات تخت. بله ها پاشا وی بچه پشت. وی پاشا پاشای. اف چیکی هولیه چیکی جی اوکی اصلا. اری وانا از پر لسرود سکنیم شبوک وانا چی ببین. او تشمش ته کله کې تالی ازوان به زمپری ازوان پاکش دکم عربا بیا وی وانی بفی بله از جه پاکش دخم عردی جه پاکش شوته زمپره کی زمپره زمپره کار زمپره بکم مشه تا کا کیا او هي از زمپره بینه مد برنامه خدا ګل کې جره کړو تماشه ونه از زمپره هفته باش ناست کن هم د صنایع ده هم د انشازدم ګل کې جره کړی من ایجا وای بیا و... بزمار لدن نو سا؟ نا بزمار نا از توتخال بکن بلی ها توتخال او توتخال ها لسر و عجل بی ایجا بنا اف جی که وک مگو او یا الچیا منه از ویا دخم قوزی وانی گرگ گش بگی اف دو جوید ری جید گرگ بگی لگور هی تو توتخال تکنه سا؟ جوید ری جید گرگ بگی جی ایجا زی انا ور توتخال بکم از ور جی توتخال بکم عین لگور وی لگور ویژه تو قلب کم جبوگ فنا لسر صورت به هفتو نزیفری نی صورت نزیفره. ها صورت راس بسکنه. لسر صورت راس بسکنه. بله. آه ابی اجی چی گرگ جبر و حیا بر. تکنیکی که حساس یه یعنی. آه تکنیک حساس. اری. ایجا کامی تو قلب کن. کاز بکنم تو شکی. نه نه. پرچین آکی نه سه. نه اندیک جبوگ نخوازم تو تقلیم درکن همی آلیوی چید کن؟ جبکو به هفو بیزن کندن؟ به هفو تیت چی کنن هر دو هر چر آلیوی چید بین از بیا لورد خم بیا نایلن پیش ده رو بی مثل دقا که آشقاب آری پری گرنگ دورد آعوه آنا بیا هم دست نما دیدنه بیا هم نکار دست بیدنه چند چخص تسکنه؟ بیا گنجا خسبی از ایجاد بس مار بکن بیا حیا سبی ایسان مینه یعنی او تو تقلیم لازم عشق بفل سروی ایجا تماشوان ویلی بنارن تمام او نالور حشک به قاسی روژه که بسکنه بسی روژه که حس به دبه وی شکله نوسا هره دبه وی شکله تماشا برنجا وی شکله زگره وی شکله جا ام بزمارت کنش بو قوی تر برنسا اما جوید را جبو گفتو برنده اف خوزی های بزماره اف خوزی بزماره جبرد بزماره هره ایجا تو وقتاک ویا هاد وی آسته هره از ورنیک کلی دخب ورنیک که سور یا کسک نا کبیو گدار بک یا کسک یا سور یا زر ایجا تانیه بو في تشرچواغ من صورت خسي و فيا و الفركه في شخه انت ما شباب بلا فيا و الفركه ما شباب بينا الراس من ما تشخص انسان جيتين بكيفوان برخشتي نقل كي دو و هان كي واب برحبكي و كمان فيجن جي تشانت و نري فام دكرن صورت مرن حكيم دانم و كي دني د روجراتا نافين د و بغراني جي كي د تفايا روجرات دو تف تركي جي داخل و ماكوزره دوی واری د کس کې حق چاندې او هنري بدتنی
اش برفيكي نكك از خمجينم از بدرخوزي في اشي تكم و مجيم فراد بي مجيم پش داري از خوزم كز وي چاند لسر چاند و هنرا خواه پشا انسانا فكم يعني تدبج ما اف كي ادبج رستم زالي ادبي رستم زال كي رستم زال دي روكا كرداي از وي بويجي از خوبي مسؤول دبينم ها برجوان دي خواه يعني دبارا خواه شواد كم تش مشته بچوک و کم بیشتر مغناطیسی صورت بچوک کن، پورتراتین جنب چیدی کن، یعنی خلقتین صورت خوشیس که تین از پورتریوان چیدی کن، یعنی تو دبار نه لبی همه وقت بیشتر آوج همه مصرفات کانامنو علی تیکامنو و کلیامنو در داخل آوج پیش کیت نه یعنی آل سری دبار خونه کارم کم. بله بیشتر کم رسم خو کپی کر و لسر تخت او رسم درکت و جارجی بکه کی سلیم را موانا داخل لجارنا جبری داخل نکه کی سلیم وانا به خاخزه خیز دکه به دست خو خیز که لسر خاخزه پیشتی ویجی میجی بخوژی می داخل حیاش دستم ناد یعنی من چته کی وقت دار چکر براستی جبر کو تجربه هم تنه بو پیشتی کو می وی بشه جه قدان و جاره هم در باسی چارچوه بون جبر کو چارچوه جی ام چه بکر جبو رسمی خو لگوری پیوانه که که سلیم لگور پیوانه چهت که می پیورا چکر براستی پیشتی کو می ویش چکر او چارچوه می درکت هولی از کارم بجم کارکی زوره کارکی زحمت میجی دست به هر دوشو خوله جبر ویجی تجربه کیجی حاوجیه میج حیات حجد سمات کم کت نوی لیو کارندن ازیرو نکت نوی کارکو مبهب دورکر کاری داخ کرنه و یا گل ورکت اف صورتا گیاشت وی آستا اف صورتا خلاص براویه یعنی دم خلاص به وصاب که ولی هر دایم مرد کاره ویا نشام ده. او خلاص. ویا خلاص بیه. تماشا وار نجا. لی یامه ویجا دروش بدومه. ویا خلاص بیه. آه خلاص بیه. یعنی دم داغکرین و چارچه و خلاص به. تهی حالی. مرد کاره وصاب بجه براستی. تماشا وار نجا کاره کی گله کی جدا بو خوش بو. امس پاست کنش بوده. براستی ماتن داویه برنامه خو. هیا برنامه یک دن. دما خوش به میرو به دورا بیکاره کرد لباجارک دن لوارک دن میبه دورا کاره کردیم بکنم.